ویور، ہک گڈ نیوز ہے پئی، او کیڑھی گڈ نیوز ہے؟ چچے عباس ساݙی وستی والے 24 ماڈل سی ڈی گھدے، او میرا بھائی چھکݨ ڳئے، چھک تے آندے تاں انشاءاللہ تہاکوں ݙکھینداں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ سب ایسے ٹھیک ہے؟ میں محمد زبیر، سارے دے بھائی یوٹیوب چینل زبیر are Y کے۔ اڄ اساں اپݨی وستی دے وچ ساݙی جیڑھی تلاں والی زمین ہے، اساں اوندے وچ گراؤنڈ بݨائے سے، تہاکوں ڄول تے ݙکھیندے ہیں۔ کجھ چھوکرے کھیݙدے وی کھڑے ہن۔ اڄ مزیدار ویڈیو شروع کرݨ پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرݨ۔ بڑا شروع کرݨ دے بعد مزیدار ویڈیو۔ او ہے ساݙا گراؤنڈ۔ اساں پہلے سے کھیݙدے کھڑے ہاسے، اساں میچ جیت ڳیوں۔ تے اے چھوکرے ناشتہ کر تے آئے کھڑے ہن، اے کھیݙدے کھڑے ہن تے حالی ٻئے چھوکرے ناشتہ کرݨ ڳئے ہن۔ میں وی ویندا ناشتہ کر تے ولا ملدا۔ ویور، سویلے میں تہاکوں آکھیا، میں کہیا میں ہݨ ویندا ناشتہ کر تے ولا واپس ہٹ تے آ تے ولاگ دی تہاکوں ایہو میچ شیچ تے گراؤنڈ وی ݙکھیسوں۔ ہوں کنوں بعد میں مصروف تھی ڳیا۔ کیویں مصروف تھی ڳیا؟ اتھاں وݙے آ ڳئے، او وی کھیݙدے رہ ڳئے تے میں ہی انہیں دے نال کھیݙدا رہ ڳیا۔ اس وجہ توں ولا میں ولاگ نہیں بݨا سڳیا۔ ہݨ میں ناشتہ کیتے ولا میچ شیچ کھیݙ تے ڳیا۔ ہݨ میں تیاری کیتی ہم، تیاری کر تے تہاݙے سامݨے ہاں۔ اساں میچ کھیݙ تے ولا ہوں کنوں بعد اساں اپݨا بورنگ چلایا سے، بورنگ چلا تے اتنے تک کہ پاݨی دا واٹر جیں ٹائم بھریج ڳیا ہا نا، ہوں ٹائم ولا اساں بورنگ بند چا کیتا سے۔ اتھوں بالٹیاں بھر بھر تے اوݙے سٹیا سے۔ پہلے گراؤنڈ کوں تھوڑا ایویں بݨایا سے، ہوں کنوں بعد ولا پاݨی سٹیا سے۔ پہلے پچ کوں ماریا سے، کیݨ ماریا سے، لیکن او زمین ہئی پکی، کیݨ نال صحیح پچ بݨیا کائنی، ولا اساں کہی چا تے اونکوں سدھا کیتے سے، سدھا کر تے اوندے اتے پاݨی مارے سے چنڳا کر تے، تے ہݨ گراؤنڈ زبردست بݨ ڳئے۔ ڄلو تہاکوں ڄول تے ݙکھیندے ہیں۔ پچ دی پاروں کتنی محنت کیتی ہے نا۔ بس صرف کرکٹ دی محبت ہے۔ یار گیریاں پکڑݨ والے اتھاں ہن، او سامݨے موٹر سائیکل تے ویندے پئن۔ او ایئر گن وی چاتی ودن، اتھاں رکدے پئن، پر شکار کانا ہے، ولا اڳی تے ویندے پئن۔ ساکوں آکھے نے اتھیں کھڑ ونڄو، اساں آکھیا کیا ہے؟ اساں ایݙے اوݙے ݙٹھے تے ݙٹھے تے آکھے گیریاں ٻیٹھیاں، گیریاں مارنیاں۔ ولا اتھاں کھڑے کائنی، اڳی تے ڳئے ہݨ۔ ہݨ تک گراؤنڈ ݙکھیندے ہیں، ݙیکھو۔ اے گراؤنڈ کوں پاݨی وی لڳیا ہوئے، تھوڑا تھوڑا اڄݨ وی سنا ہے پیا۔ تے سویلے جاݨے اساں کھیݙدے کھڑے ہاسے نا، بال اتھاں ٹپ ݙیوں تے پھر ایݙے آوے، جے ایݙے ݙیوں تے ایݙے۔ میں کھݙیاں نال ہی میں پھر ونڄے بال۔ ہݨ ولا ہی کجھ بہتر ہے۔ اساں سمجھیے سے جو او ایئر گن چا تے نہ ڳئے واپسی، لیکن او آ ڳئن تے او کبوتر ٻیٹھن جنگلی اتھاں۔ تے انہیں دا شکار کرݨ آ ڳئن۔ ایئر گن۔ چل چل بݨا۔ پھر جیڑھا دھماکہ کیتے نے، اساں تاں کھڑے کھڑے ݙر ڳیوں۔ میرا بھائی کیا کہندے ہے کہ اے ایئر گن دا نا دھماکہ کانا تھیسے، اے ݙیکھیں۔ ایئر گن تھوڑی ہے، ٻیا ہے، جیویں چاچا نواب دے گھر بندوق ہے نا، میکوں تاں اوہا لڳدی ہے۔ پتہ نہیں کیا چاتی ودے ہن، کھڑے کھڑے دھماکہ ہے، ݙر ڳئے۔ میرا بھائی ولا کہندے، اے تاں کجھ ہے ٻئی چیز ہے۔ ماشاءاللہ ویور، ساݙے تل ہک دفعہ کمپلیٹ چھنڈی ڳئن۔ او آلے وی تے اے آلے وی، اے جیڑھے اتھاں پئے ہن۔ اے ہک دفعہ کمپلیٹ تھی ڳئن، ݙوجھی دفعہ اساں انہاں کوں چھنگواوݨا ہے تے ولا چھنگوا تے ہوں کنوں بعد ولا ساݙے گھر او جالی پئی ہے۔ ہوں جالی نال نا ولا ہوں ایں چھنڈکیسوں تے ولا جیڑھے تل ہوسن نا تلے ڈھے پوسن، جیڑھے ککھ یا کجھ ہے ٻئی چیز ہوسن، او ولا اتھائیں جالی دے وچ کھڑی رہسے۔ یار اڳیرے جیڑھا تہاکوں ایہو ݙکھایا سے نا، اتھاں دھماکہ مار ڳئن۔ او اݙائیں کنیں پرتے آن تے دھماکہ مارے نے۔ بھئی توں تے شکیل کتھاں ویندا پیا وے؟ میکوں شک پمدا کجھ کھاوݨ ویندے پیا وے۔ تیݙا شک ٹھیک ہے، اساں بریانی کھاوݨ ڳیا سے۔ بھئی اڄ ولا کلیاں کلیاں کھائیں۔ او میں اپݨے پیسے نال تھوڑا کھادی ہم۔ شکیل بھائی میکوں کوئی ݙیہاڑے پہلے شکیل بھائی میکوں آکھیا کیلے کھوا میکوں۔ میں اوکوں کیلے کھوام۔ ول شکیل بھائی کوں میں آکھیم توں اڄ بریانی کھوا۔ آکھے بریانی میں ہݨ تھوڑا کھویساں۔ میں میݙے تل امسن، او وچیساں تل تے اوں کنے بعد بریانی کھویساں۔ اڄ او بریانی ٹھوسا ڳیا سے۔ اچھا بھائی شکیل دے تل تاں وک ڳئن، کیویں وکن؟ 7000، 8000 یا کیویں؟ او پچھلی ویڈیو دے وچ ݙسیا نا سے، شکیل بھائی دے 7500 نال وکن تے نیک بھائی دے 8000 نال۔ اچھا، میکوں ولا بھل ڳیا۔ یار، ہک ٹک ٹاک the مشہور سانگ تہاکوں سݨیندا پیاں، غور نال سݨیجو۔ او آ۔ 2 منٹ یار، کھل آ ویندی ہے۔ او آ۔ یار جانے آندے اتنی اساں کھل آندی ہے نا۔ ساݙے رحیم یار خان دے وچ جیڑھی ہے ساݙی اے چوک نی تاں مین روڈ ہے اڳوں۔ ہوں مین روڈ تے کھمبے لا ڳئن، ہوں دے اتے کیمرے لڳݨے ہن، او پتہ نہیں او کیڑھے حساب دے کیمرے لڳݨے ہن تے کیا کرݨ واسطے او لڳݨے ہن، او اساکوں پتہ نہیں۔ ور اڄ اتوار دا ݙینہہ۔ اڄ تاں سویرے سویرے نال اٹھیا ودا نا، اتوار دا ݙینہہ ہئی نا۔ انہیں سکول ونڄݨا ہووے نا، ول 7:30 بجے انہیں دا سکول لڳدے، اٹھدن 6:30 وجے، جو اگر سکول نہ ونڄݨا ہووے تے 5:30 وجے اٹھے ودے ہوندن۔ یار ہک گڈ نیوز ہے پئی، او کیڑھی گڈ نیوز؟ چچے عباس ساݙی وستی والے 24 ماڈل سی ڈی گھدے، او میرا بھائی چھکݨ ڳئے، چھک تے آندے تاں انشاءاللہ تہاکوں ݙکھینداں۔ اڄ سی ڈی ماڈل میں پہلی دفعہ ݙیکھساں۔ ویور، 0 میٹر کانی، تقریباً 2 مہینے دا چلی ہویا موٹر سائیکل ہے۔ زبردست ماشاءاللہ، اللہ مالکیں دے نصیب کرے۔ بس تے موٹر میرے کو تو 0 میٹر لڳدے۔ تقریباً 2 مہینے دے چلی ہویا موٹر سائیکل۔ اے میرا بھائی چلیندا پئے۔ ویور، اے جیڑھا موٹر سائیکل گھن آیا نا، کجھ چھوکرے کہندے کھڑے ہن جو مہانگا گھن آئے، لیکن میکوں مہانگا نہیں لڳدا۔ جیڑھا نواں 24 ماڈل ہے، 1,60,000 دا ہے۔ تے اے گھن آئے 1,80,000 روپے دا۔ اے وی قسطیں نال گھن آئے، نقد پیسے کائنی ݙتے۔ 20,000 روپے ہݨ ݙے آئے، 20,000 ہر مہینے دی قسط ہے۔ اے تساں کمنٹ دے وچ ݙسݨا ہے جو اے مہانگا ہے یا سستا گھن آئے۔ اگر اڄ دی ویڈیو تہاکوں پسند آئے تاں سارے چینل کوں سبسکرائب کرنا، ویڈیو کوں لائک کرنا، پیارا سا کمنٹ کر ݙیو۔ ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔